بسم اللہ الرحمن الرحیم۔ استاد کاظم ہرغو ژی لا دیکھہ ن٘ی چھہ لا تھونسید کُھوری فیاق بے کھہ ن٘ا دِرِنگ ہرغو ژی بارے انٹرویو چِک، مختصر انٹرویو چِک لینین یودپی اِن جویا۔ اِنا استاد کاظم، ہرغو ژی اسامی ژامژے یودپا، ژامژے بلتی یودپا، ژامژے یتانگ شینا یودپا؟ ایشن یودپا جو لوقپا، ایشن یودپا، بلتی نہ کم یودپا یا۔ گب تو تقا پا اُن یودپا۔ اِن جو اِن۔ دے نہ بیو پا یودپا، کھچے پا کھوٹو ترُوک دُون چی یودپا۔ محمد پا یودپا، برم پا یودپا، اپو مالی دگون، اچھا جان پا یودپا، مُوٹھنیال ینگ کھوغون یودپا، شورے پا گون۔ یا دگون نہ یودپو، ایتو یود یا۔ کیربیالی پا گون؟ کیربیالی پا گون یودپو، ایتو مید۔ یا جویا۔ تا نہ نولج بارہ سی سسٹم پو چی یود سو، تا بلتی بروقپا چِک بیاسے؟ تھرومبو سی کھوانگ یودپا۔ اِن جو اِن۔ بروقپا نہ بلتی چِک بیاسے۔ کھچے پِنگ کھوانگ یودپا۔ نشونگ پِنگ برم پا گون چِک یودپا۔ ہیرگِن ینگ بیک پا یودپا۔ کھو ہیرگِن پا نہ چِک یودپا۔ کھر لہ کھوانگ بروقپا کھوانگ یودپا، کھچے پا گون کھوانگ یودپا۔ تقا پا گون کھوانگ چِک بیاسے۔ یتانگ نذیر چی بیدپا دے؟ ہرغو ژی لینگ۔ دے نذیر پو لا بلتی نی سی مِنے پا میدپا۔ دو لوکھوری ژام بیدپا؟ لوکھوری لا نذیر نیس بیدپا یا۔ تروبلا لا چِک، تبتھوئی کا چِک۔ زنفے ژامژے زا میدپا؟ زنفے تا نور لا رین چاتے نہ مِنیدپا یا۔ بیرانگ فوق نہ سی، نیس فوق نہ سی۔ زنفے مِنیدپا، دے وخ لا پینے مِنما میدپا۔ دے ہرغو ژی لینگ سری کھون لا ریو تنگ زیرید دے۔ دے ریو چا تنگمی اِن سوپا دو؟ دے ریو نہ لا اپو گونی تنگسے یودپی اِن پا لو دے۔ تا نہ دے زاتھان دوسے سہ تنگ یودپی یا۔ ن٘ا لہ یوتُوک یود دے، ن٘ا سی ہرغو ژی لینگ دوک سونگس دے۔ ن٘تی قوریچُو پو نی دو ساتے ن٘دانگ لہ تھونگفا مید دے، تھونگمو تو۔ شرژق تنگسے زوسے نہ چھُوکھی کا، چھُوکھیال دے غسل بیاسے اونگیدپا دے، ہرکیالے۔ غسل بیاسے اونگیدپا لو رحمو چھوئی کا۔ یو جویا۔ تا نہ ن٘تی رولا یودپا دے۔ رولا ہرغو ژی چی سسٹم چی بیاسے دوک یودپا؟ فے زنفے مِنے پا یا ہرژوا با یودپا؟ زنفے مِنیدپا، زنفے۔ دوسے چھو ایریے مِنے یود؟ دوسے نہ دو سوی زمانے۔ بیونگ کھن مہ گوا نہ۔ سوی زمانے نہ بیاس دو؟ دو نہ لا ترانگپا حسن دے اونی زمانے ینگ زنفے مِنیدپا۔ گیب گیب نہ ژوا مِنسے۔ یا اپو موسیٰ یودپا دے۔ حاجی موسیٰ یودپا دے۔ سنہ لا ہرغو ژی بڑو۔ حاجی موسیٰ دور پو مِنفی یا۔ کھو یودپی وخ پہ ہرغو ژی نظام پو سخت یودپا دے۔ ن٘ا دان ستونگسے ن٘یا تا جوغو یودپا دے، ترانگپا علی۔ کھونگ سکو ہرغو ژی لینگ ہُوک بیا چُوک میدپا می لا۔ دوسے اولنی پی بلانگ کھیرید دے ن٘ا تنگس۔ دو ہرژُونگ یودپا دے۔ دو سو سسٹم پو دوسے چھمسین سونگ۔ دوسے چھمسین سونگ۔ ہائی۔ نہ لا تا نہ زو نہ دے گون یودپا، تکے تو یودپا دے وخ لا۔ دوسے دے گون چھمسے دے ترونگ روس پو کھوانگ فنگسید۔ یا جویا تا ہرغو ژی دوسے بلتی چنگ یودپا مید؟ بلتی سُو سہ مید۔ فنگ شور۔ فنگ شونگسے سکھیت گون کھوانگ نہ فید سونگسید۔ یتا ہرغو ژی تبسے زا مید۔ زا مید۔ یتانگ سے درانگس۔ فنگسے سونگ کھن گونی سکھیت تبین سو دو گون لے۔ تا دیپی کرو تھوب یا؟ کرو تھوب درانگس۔ مزوری تھوب۔ دے کھونی مورژِک ژِگین، کھونی رمپا بیونگین سو دو گوید۔ یا جویا یا۔ یا ژھری مولے سہ زیربا مید۔ دو پژے نہ فنگسے یود یا۔ فنگسے یود تا نہ۔ نام لوردیپسے۔ یتانگ درانگس دے۔ اولدی پاسے درانگس۔ اولدی پاسے درانگس۔ نیسکو درانگ فا ژالتا نہ۔ نیسکو نہ درانگ فا نہ چِک چِک لہ رجوع چا بید۔ سنہ لا ن٘تا لہ ژھورفی اِن دے، ن٘یا اتا کنا۔ یا پا ژھرمہ ن٘یا تا زیرید۔ سنہ لا پھڑِنگ تھوب میدپا، ملاق تھوب میدپا، دو سخت یودپو غربت۔ دوسے دو گنگمہ چھمس۔ دے دور پو چھمس۔ خدا لا شکر۔ شکر جویا، یا جویا ینگ دے، یا دی دے ن٘تی دے K2 یود دے تی فیوق لا۔ دے K2 معذوری بزیری فوجی لس چی بیا سونگس تا مید؟ سونگسید یا۔ شینگ بینگ کھیرسید، کھور کھیرسید۔ اِن جو اِن۔ یا معذوری چی یودپا دے وخ لا۔ تا ینگ مستری سے بید دے۔ مستری سے بید۔ دو لس بیاستا مید مستری؟ بیاسید یا۔ فوجی دے ہر برول مو سونگسے بیاسید۔ مو سونگسے بیاسید۔ یتی خدمت یودپی یا پاک فوج لا؟ ہاں۔ یودپی اِن سو دے۔ یودپا۔ یا جویا، ینگ لا چنگ دی 48 کو، 48 تو ینگ ژھونژے سونگ۔ 71 یا چنگ ایتو یوتا؟ 71 ایتو مید۔ ہاں؟ ایتو مید۔ متا جنگ سونگ فو نا ایتوک دوک توک۔ جنگ سونگ فو نا ایتو یود۔ یانگ دو ہلا لو شوپے دوک توک پا۔ لو شوپے تھلا رسو دوک توک پا دو نا۔ ہاں۔ دوک توک پا۔ یانگ لا ایتوک مید دون۔ ایتوک مید۔ یا جو۔ جہاز شی کھیونگسے بم فُوتے تنگ زیر کھچے پین چِک، ار شرژے چِک، فوق زیرید پا یا دے وخ لا۔ تا نہ ن٘تی دیکھہ دے، دی بارڈر پر اخا، یتی ہا اے یود دے، سینا سکت تنگ کھن یود دے۔ ہاں۔ دون نہ یانگ چا زیرے تا یتی سکتی گا، سینا سکتنگ۔ چی زیرے کھونگ لا ن٘ا تا لا پتہ مید۔ چا مہ تھونگ فی می ہاں۔ چا مہ تھونگ فی۔ یا جو انا یری انچن شزدے۔ ہاں، یا۔ کاظم صاحب استاد۔